یعنی شده تا به حال که مثال 10 روپیه هم کار نکده شی؟ باز رضا من بکنم، گفتم از این که نمی چیزا کافرت آمده. بله. ما دو شب روزم گشنه منده. در روز چند روپیه میدیه تو ره مردم؟ بعضی روزا 50 روپیه میشه، بعضی روزا 30 روپیه میشه که بیگاه مخورم، شبا با شب میم ده بازار. یگو بنده خدا اگر برابر شم، من چای نخورم، اون یک 10 روپیه میده که برو چای بخور. باز ایره د 50 روپی سه چاشت چی رقم نان مخوری تو؟ ایره که نان مخورم سای که همو 30 روپیه شم میرم بیگاه نان چای مخورم. خب. 20 دیگه صبا چای مخورم. این فقط نان چای مخوری؟ نان چای. اگر بعضی روزا یگان 50-60 روپیه شد، باز یک نیم خوراک نان مخوری. نان مخورم دیگه، خلاص دیگه. مرا که خلاص کرده اینمی فکر. آیا که ما در کجا چپه شم، خرتار شم، دم ما بوشه، یک جایی که چی شم، کی مرا پای پیندی، پای چیز، این فکر مرا خلاص کرده. کاکا جان، چطوری؟ شکر والله دیگه صاحب، همیشه بسیار مریضم. خب، از کجا هستی کاکای راستی؟ اصل استخوان شیرداغ. شیرداغ؟ آره. بس چند وقت میشه ده اینجا ده سنگ ماشه؟ سنگ ماشه تقریبا 18 سال میشه. 18 سال میشه. آره. خانه تو کجایه؟ خانه مانه نیست. خب. خانه نیه، اندمی بازار دمی هتلایم دیگه. خب، باز چیز کار مونی؟ یال کجا، بازار موری یالی؟ آره، بازار اینجا می روزانه میگردم، میشم دیگه، شب یک هتل مورم دیگه. خب. آره. همی خود بازار که هست، کی نان مان میده، چی رقم؟ نان دیگه صاحب، بعضی نفرا گاه که خوب بود، همون چیزا بود، پولدارا و سرمایه‌دارا. آره. یک کمک ممک می‌کرد. خب. ولی کس دیگه گشتن نمی‌تونم. آره، آره. پایم مه درد مونه. اونم که دم دو هتل که مورم، همو خود میشه که بیگاه یک نان میشه، چای شبای ما دیگه. خب. شاوان دمو هتل هستم دیگه. اینجا دم سنگ ماشه، ها؟ آره، دم سنگ ماشه دیگه. خب. همی چطور بچه مچه چی رقم؟ بچه دیگه وا خودین چی روزگار نداره. خب. او طور مگم خودین چی بد نیه، ما که بگی بد بشه. خب، اینالی ویدیو که ما از تو بگیرم، باز بچه‌های تو سر ما قار نمیشه؟ نه، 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 نه. خب. ما یعنی 7 ماه شده. آره. 7 سال شده. 7 سال. ما دمی بازار دمی هتل. خب. 3 سال من که خدا برده، ما این دمی هتل آیدم اینجا ایم دیگه. خب، چند ساله هستی راستی؟ از سال او قدر نیم. خب. مرا که خلاص کرده اینمی فکر. خب. آیا که ما در کجا چپه شم، خرتار شم، دم ما بوشه، یک جایی که چی شم، کی مرا پای پیندی، پای چیز، این فکر مرا خلاص کرده. آره. از سال یک 67 هستم. آره. حالی چی رقم دقت از این برفای این حال لخشندوی هم هست، یخک هم دره دیگه، اونو زمینش دستا وش مونه. خطا مطا نمیشی؟ خطا موشم باز وقت دیگه، حالی چیمم خیره شده. چیم تم تاریگه؟ چیمم خیره شده، این اگه گیج هستم مگر همی چرچقلی رو فرق نمی‌تونه. خب. دیگه جای من هم گردم، فقط این روزان دمی کمر میشم، فقط همو وقتی نان دمو هتل مورم دیگه. آره. یک کمر نان اونجا برادر مخورم و یک چند روپیه شد بیگاه ما، صبای ما دیگه خلاص دیگه. دیگه چه گشتن من نمی‌تونم که با بازارا بگردم. آره. جمع کنم. یعنی اینجا صاحب هستم. خب، یه پیسه از کجا مونه که مثال در هتل نان مخوری تو؟ پیسه هم 1 روپیه، 2 روپیه که بنده خدا میده، اون امور برادر جان. سعی که 30 روپیه میشه، بیگاه ما، صبای میشه دیگه که ما دیگه خرج ندارم دیگه. خب، اورم از روی بازار هم از روی بازار دیگه، از روی بازار. آره، باز این سال قیمتی هیچ کس هم چیز نمی‌تونه. کمک نمی‌تونه. کمک نمی‌تونه. در روز چند روپیه میدیه تو ره مردم؟ بعضی روزا 50 روپیه میشه، بعضی روزا 30 روپیه میشه که بیگاه مخورم، شبا با شب میم ده بازار. یگو بنده خدا اگر برابر شم، من چای نخورم، اون یک 10 روپیه میده که برو چای بخور. خب. آره. دیگه امی گفتی 7 سال میشه که در 7 سال هستن. یعنی 7 سال. بچه‌های تو چی رقم قد کمک نه؟ نه، نه، کمک نیه. خب. کمک هیچ نیه. خب. اینجی در سنگماشه در کجا میشیشت؟ دیوال تا کدام منه بود؟ دیوال همسایه بودم، سر در سرقل بودم. خب. در کنده بودم. آره. این در نودیه بودم تا سیاسرم بود. خب. اونجا پس سیاسر من در سرقل که فوت کرد، اونجا پس دیگه نه، من دیگه این جابجا شدم دیگه نه. بچه دیگه چی نکرد دیگه، هتل دیگه، بازار دیگه. صحیح، صحیح. خب، ما ای ویدیوی تر خو از چینل آقای سروری ما نشر مونم، خب؟ خب. بلده آقای سروری جایی را نشر مونم، مسافرین که در خارج دیگه. آره. اگه کمک کدک همراه تو، خو؟ آره. باز ما در کجا تور پیدا کنم راستی؟ در کدام هتلی تو؟ هتل پخچک، همی هتل سی کسه. خب. یک پخچک همی سک دیوال دیلی. نامش خبر نداره؟ نامش نمی‌دونم دیگه. فکر نه، به جایی نه. خب. باز یه وقت اندمی سر جویاوزای نمیدونم پولی چیزایی. خب. روزانه. خب، خیر، ما شاید تور پیدا کنم، خب؟ آره. دیگه اگه ما تور پیدا کنم، باشه، این موتور بوره. بیا لالا، بیا. آره. اگه ما کمک، تو خود تلفن ملفن هم داره؟ تلفن دارم صاحب. شماره تلفن داره؟ آره، ما چون دیگه ما خود ما دیگه سیم پاک نمی‌کنه. خب. یک دختر ما است در ایران. خب. اونمو بیچاره یک راه ما احوال می‌گیره. خب، تلفن مونه. تلفن مونه که چطوری میگم هستن دیگه، صبر کن. امی ما شماره تلفن هم باز بکش، ما نمبر تلفن ترم می‌گیرم. بلده دوستا نمبر تلفن ترم میدیم، خب؟ آره. دیگه باز بلده دوستا ویدیو تر نشر نم، اگه کسایی که کمک کرده، کو، اگه نذر مذر چیزا داشته. آره. باز اگه از طریق خود تماس گرفته که اون خود تر پیدا منه. آره. باز اگه از طریق از مو کمک خورده، مو تور میگردی پیدا منی، باز کمک تر میرسینی. آره. باز ما یک قول 100 درصد هم تور دیده نمی‌تونم کوکای، به خاطر از که امی مو فقط ما صدای تور میرسونم، نه؟ آره. دیگه کل چیز دست خیرینه دیگه، کمک اونا منه. خاطر از که ما هر ویدیویی که گرفتیم تا حال بی کمک و چیزا نبوده، صحیح؟ خب، پناه خدا. آره، خدا آره. مهربانه، خدا. آره، آره. عمر بده. انشالله 2000، 5000 قدر کمک کده که ما مور بلدت ماین میرسونم. تا هر قدر کمک کده، خب؟ همون که مقصد همی دیگه گشتم مالن دمی هتل، همی یک خرج هتل مشوه که یک کوملان باز وقت یک نان چار، باز وقت نان خور. یه از گشتو دیگه من خلاص. ای روزانه که کار منی، نه؟ نه. بس این فرض که 50 روپیه که کار منی، گفتی بلندترین کار تو 50 روپیه. آره. پایین‌ترین چم 30 روپیه. آره. باز ایرا دای 50 روپیه سه چاشت چی رقم نان مخوری تو؟ یه هیچ نان مخورم صاحب که همو 30 روپیه شم میرم بیگاه نان چای مخورم. خب. 20 دیگه صبا چای مخورم. این فقط نان چای مخوری؟ نان چای. اگه باز روزا یگان 50، 60 روپیه شد، باز یک نیم خوراک نان مخوری؟ نان مخورم دیگه، خلاص دیگه. این هفته، ده هفته دیگه بیرا یک نان تر مخورم دیگه. نه، روزی که پیدا شه که مخورم، که نشه دیگه هستم دیگه. حتی او تو روزا هم شده که امی 2 روپیه هم کار نکرده شی؟ نه. خب. ره، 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 ره. یعنی شده تا به حال که مثال 10 روپیه هم کار نکرده شی؟ باز روزا منده که گفتم از این که نمی چیزا کافی آمده. بله. ما دو شب روزم گشنه منده. دو شب روز؟ دو شب روز. آره. خب، باز کدام کس کمک هم نکرده که مثال؟ نه دیگه، کس کمک نکرده. خدا بیده. خدا بیده. خب. خدا بیده. دیگه در وقت دیگه کاری شد. من اینجی لباسای خو چیز کار نی، لباسای که میشه؟ لباسای سر دیگه خود ما نموره موشم. اونجا ورنم. هم پیش هتل وارمونه دیگه. پیش هتل وارمونه. باز وقت که مقصد مو هتل والا شاگرد خودش موشه. خب، باز موشه او شاگرد هتل؟ آره، موشه. خب، برو خانه زو با تو. نه، خیلی خوب آدمه. برو سه خانه. این دیگه هتل من نیست. خب. آره، دیگه نیست، برو که دیگه. خب. فقط اون دم هتل موشه. خیلی خب، برو خدا نگاه کنه با آدم را، خو که می همکاری منه. دیگه خیرین رم دعا کو، خیرین را. دیگه دمی مدت 2-3 سال همه نگاه کنه. آره، زنده باش. مریضا و دیگه و دیگه. دعا کد که برف بارندگی هم کنه، سی کو همی سال. آره، برف هم خوب برف باریده. آره، نه، خوب، انشالله، پناه ده خدا. آره. خب، یه چیزی که خیر باشه کوکای. خیر، خیر. زنده باشی، جور باشی. بخشش باش، تو را وقت گرفتم، خب؟ بسیار تشکر، بسیار تشکر. باز یک چیز دیگه راستی کوکای، خب؟ این دختر تو که ده هرات، او سر تو قار نمیشه؟ نه، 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 او کو ده هرات دیگه، او که دیگه چی خبر دارم. آره، هر کس زندگی خود چیه دیگه. هر کس زندگی خود کنه. آره. مردم دیگه. آره، آره. ها، زنده باشی کوکای جان، خب؟ بخیر باشی، ما شماره تلفن تم می‌گیرم ولی باز بلده دوستا موگیم. منم شماره تلفن خو ما بلده دوستا بیخوانم، خب؟ یعنی اینجا ما اینالی شماره تلفن تو سیل مونم. این میره فقط از فرزند دختر خو گرفتم. این تلفن را؟ آره، که یک روز زنگ می‌زنه بیچاره. آره. اون یک نفر نشان میده، ولی همی که وقت میگه دختر که. خب باش، شماره تلفن تو را ما بلده دوستا می‌گیرم، خب؟ آره. ما اینجا می‌خوانم، باز اونا نوشته کنه دیگه، چطور؟ آره، آره. آره. باش دیگه. شماره تلفن از تو کوکای خو 0792 81 99 62، خب؟ دیگه من نمی‌خوام. 0792 81 99 62. یعنی می شماره تلفن بلده دوستا ما میگیم، باز دوستا کسه. آره. خب، همی طرف بازار مری؟ آره دیگه. خب بریم دیگه، همی تو با هم بریم، مسلمان. آره دیگه، نه، بریم اونجا لحظه. چی باز بریم به هتل یخ. امروز کار کده نکده؟ امروز یک 20 روپیه همی داده. خب. 15 روپیه دیگه رمزی هتل جمع کنم. خب، 15 روپیه کشونه، 35 روپیه. 35 روپیه. خب، برو نان شامش برو بخیره. حالا خیره تا بازار برو خو. آره. دیگه باز انشالله تا بیگارم خیلی وقت دیگه شاید. گشنم. خب. پایم درد مونه. پایت هم درد مونه؟ پایم درد. لیکن 7 ماه شه که ما سوز دارم. خب. بسیار سوز دارم. دوایی و رقم کردم نشد. در غوجه رفتم که عملیات کنه، گفت پدرم، گفت ما عملیات نموکنم. چرا؟ گفت ما خون از تو گرده نموتنم، ضعیفی. آها. هر چی که زاری کن نکن. خب بریم انگه، جور باشی کوکای جان، خب؟ خدا دیگه. جور باشی، تشکر از اینکه سلامت باشی. ما ویدیو ترا به زودی نشر مونم. اون ویدیو، شماره تلفن تم در ویدیو گفتم، دوستا اگه کمک کده، از طریق خودگان کمک کده، چی بهتر. اگه از طریق از ما کمک کده، ما کمکایش بلدت میرسیم. خدا تو نگاه کنه. بخیر باشه دیگه کوکای جان. خدا مسلمان را همه نگاه کنه. زنده باشه. از شر کفر. زنده باشه. خدایت باران رحمت خطا کنه. آمین، آمین انشالله. جور باشه کوکای جان. زنده باشید، تشکر بسیار، از شما تشکر می‌کنم. زنده باشه.